قبرستان دی صورتحال تہاکوں ݙکھلیندا وداں۔ اللہ تعالیٰ بخشش فرماوے میرے ساریاں دی، تے اللہ تعالیٰ بخشش فرماوݨ والا مہربان ہے۔ تے جیڑھے انہاں دے پیارے زندہ ہن، او بڑے پریشان ہن، اللہ تعالیٰ انہاں دی پریشانیاں ختم فرماوے۔ صاف ظاہر ہے سائیں، جیڑھا بندہ ݙیہدے نا جو اوندے پیارے دی قبر ڈھٹھی پئی ہے، دل بڑا غمزدہ تھیندے، افسوس لڳدے۔ ساکوں وی افسوس لڳدے کہ جیڑھا ہے اے حالت تھئی پئی ہے قبرستان دی، جیڑھا کہ کݙہیں ݙٹھا وی کائنا ہیسے۔ اے پرلے پاسے گھر ہن جنہاں دی صورتحال جیڑھا نا بالکل خراب ہے۔ اتھاں دی میں ویڈیو بݨا کے جیڑھا نا کھڑی کر ڳیا ہم۔ بہرحال میں اندر جیڑھا ہے ایندے وچ ہتھ نہیں پھیلیندا تاکہ کوئی تکلیف دہ شے موجود نہ ہووے۔ تاں اے جیڑھا ہے جگہ، ایندے وچ قرآن شریف جیڑھے ہن او رکھے ویندن، جیڑھے قرآن مجید ضعیف تھی ویندن نا، او قرآن مجید اتھاں رکھے ویندن۔ اتھاں وی تساں ݙیکھو قبر دا جیڑھی ہے او زمین دے اندر پہنچ چکی ہے۔ اتھاں وی ݙیکھو صورتحال جیڑھا نا او خراب ہے، ݙیکھو بالکل۔ اے سیلاب نہ ہے، اے عذاب ہے۔ یقین کرو، جنہاں نے برداشت کیتے تے جنہاں نے ݙٹھے نا، انہاں کوں پتہ ہے۔ اے ݙیکھو سائیں، اے صورتحال جیڑھی ہے نا، بڑی خطرناک نظر آندی پئی ہے۔ اللہ تعالیٰ رحم کرے اساں مسلماناں تے۔ تے حالت جیڑھی ہے، جیڑھی نظر آندی پئی ہے نا، ایویں سمجھو کہ دل گھبرا ویندے، خوف زدہ تھی ویندے۔ ہوں پاسے تساں ݙیکھو تاں پاݨی اڄݨ وی موجود ہے۔ ݙیکھو، کہیں دی سوچ اچ وی کائنا ہئی کہ اتھاں جیڑھا ہے پاݨی آسی۔ وجہ اے ہے جو اے جگہ دے اتے کہیں زندگی اچ پاݨی نہیں آیا، زندگی اچ۔ ہاں، البتہ 1000 سال، 1500 سال پراݨی ڳالھ سمجھ آندی ہے کہ ممکن ہے آندا ہووے۔ اچھا، اتھاں کن کیمپ وی لے ڳئے ہن پرہاں، تے ول اوں توں بعد پٹیے وی ڳئے ہن، فوراً سیلاب آ ڳیا ہئی۔ اے ݙیکھو سائیں صورتحال۔ اچھا، ٻئے بھرا جیڑھے ہن ݙو، تو اے ہن سابقہ ویڈیو دے وچ جیڑھا میں تہاکوں پنج بھرا ݙکھا چکیا۔ تے اے ٻئے جیڑھے ہن بھرا، او اے ہن، ہک تے ہک اے ݙو، یعنی پنج تے ݙو ست بھرا اے تھی ڳئے۔ اے ست بھراواں دا جیڑھا قبرستان ہے، ایکوں اساں ست شہید دا قبرستان وی آہدے ہیں، یا عام زبان دے وچ ست پیر وی آہدے ہیں۔ اے ݙیکھو سائیں، بالکل قبراں جیڑھیاں ہن نا، ڈھہہ چکیاں، تباہی مچی پئی ہے۔ تے ہر قبرستان وچ ایہا صورتحال رہ ڳئی ہے۔ اے ݙیکھو، ہک بھرا اے تھی ڳیا، ٻیا بھرا او تھی ڳیا۔ تے لہٰذا جیڑھا ہے تہاکوں میں اپڈیٹ کر ݙتی ہے، ست شہید والا جیڑھا قبرستان ہے مکمل ترے قسطیں دے وچ۔ تے باقی ول جیڑھا ہے دعائیں وچ میکوں یاد رکھیسو، تے جیڑھیاں میریاں ویڈیو تہاکوں نظر آون، جیڑھے فالو نہیں کیتی کھڑے ہو، میکوں فالو کر گھنسو۔ انشاءاللہ تعالیٰ ویڈیو جیڑھیاں تہاکوں ملدیاں رہسن۔ تے ایں پاسوں جیڑھا پاݨی ہے اڄݨ تک موجود ہے، تساں ݙیکھ سڳدے وے پاݨی جیڑھا ہے کافی سارا اتھاں موجود ہے۔ پتہ نہیں کݙݨ سکدے، واللہ اعلم۔ لیکن قبرستان دی جیڑھی صورتحال ہے، کوشش کیتی ہم کہ ہر پاسوں پھر کے تہاکوں ݙکھا ݙیواں۔ بالکل پارٹ جیڑھا ہے ترے بݨ ڳئے، لیکن اے ہے کہ تہاکوں میں ݙکھا چکیا۔ ہݨ تک تاں اتنا ہی، ول جیڑھا نا انشاءاللہ نویں ویڈیو دے نال ولا ملاقات تھیسی۔